الرحیم۔ بحق بسم اللہ الرحمن الرحیم، بحرمت بسم اللہ الرحمن الرحیم، بفضل بسم اللہ الرحمن الرحیم، بعظمت بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، یا حسین ابن علی ادرکنی، ادرکنی، ادرکنی۔ لی خمسۃ بحق مظلوم۔ خدایا جتنے حاضر ٻیٹھن گناہ معاف فرما۔ بانیان دا فرش عزا وچھایا، اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ جیڑھا جیڑھا بندہ جیڑھی جیڑھی جگہ توں ذکر پاک واسطے جتنا وی ٹرایا ہے، خدایا انہاں دا ٹرایا اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ خدایا کوئی بے روزگار ہے، روزگار عطا فرما۔ ساݙے ساراں دے نیک حاجات اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ خدایا اگر کوئی بیمار ہے، بحق جناب سیدہ اس کوں صحت کلی کاملہ عاجلہ عطا فرما۔ خصوصاً میرے بابا حاجی ناصر عباس نوتک کوں صحت کلی کاملہ عاجلہ عطا فرما۔ ساݙے ساراں دی پہلی اور آخری دعا، حجت خدا امام زمان دا جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے اور بالخصوص بانی دے تمام مرحومین اور بالخصوص ترے ماتمی عزادار ڈیرہ اسماعیل خان شہید ہو ڳئے، انہاں واسطے سورہ فاتحہ۔ اللہم صل علی محمد و آل۔ صلوات دی تلاوت کریسو۔ اللہم، تھوڑا آواز ودھیسو، اسپیکر دا۔ نعرۂ تکبیر، جیویں خالق دا نام بلند ہے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آخری بندے تک ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ بلند صلوات پڑھو۔ اللہم۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں، بانی دی حیثیت اچ حاضری۔ اتنی بلند صلوات پڑھو جتنا دل وچ امام حسین علیہ السلام دا مقام بلند ہے۔ اللہ۔ اڳلے پچھلے رل کے اتنی بلند صلوات پڑھو کہ مشہد امام رضا بادشاہ دا حرم یاد آ جائے۔ اللہم۔ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین ولا جنۃ للمؤمنین۔ بے شمار۔ الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد، قاسما ببغداد واليتيم وزمزم۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ والراقصات والساعين إلى منى، بغض الوصي علامة مكتوبة على الجبهات۔ تھکے تساں ٻیٹھے وے۔ تے میں کوئی غیر نہ تہاݙا اپݨا۔ کوئی حرج نہیں جی، دعا کرݨی ہے۔ پہلے بابا ہوراں دے حق اچ، مولا انہاں نوں صحت ݙیون، دوسری میرے حق اچ۔ على الجبهات۔ جے تک سارے نہ ٻولیسن، ایہو پڑھساں، على الجبهات، على الجبهات، على الجبهات۔ ہزار بسم اللہ۔ ہزار بسم اللہ۔ بڑی مہربانی۔ بڑی مہربانی جی۔ بڑی مہربانی۔ بڑی مہربانی۔ من لم يوالها في البرية حيدرا۔ ہزار بسم اللہ کرائے۔ بڑی مہربانی۔ اجازت ہے جی، ترجمہ کر چھوڑاں۔ انج نہ جی ٻولیسو تاں کریساں۔ بڑی مہربانی۔ قسما ببکة، میکوں مکہ دی عزت دی قسم۔ پیر محبت شاہ جی، اے میں نہیں پیا آہدا۔ اہل سنت دے، توجہ کرݨی ہے جی میرے آلے پاسے۔ اہل سنت دے امام شافعی پئے آہدن، قسما ببکة، میکوں مکہ دی عزت دی قسم۔ ݙیکھ میرے آلے پاسے، والحطیم، جیڑھی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے، میکوں اس دی قسم۔ وت قسم پئے کھاندن میکوں آب زمزم دے عزت و احترام دی۔ اتنیاں قسماں کھا کے اہل سنت دے امام شافعی پئے آہدن، جݙاں نیزے برابر سورج ہوسی، اللہ دی پوری کائنات میدان اچ کٹھی ہوسی، حرامی دے متھے تے لکھا ہویا ہوسی، اے دشمن علی پیا آہدے۔ ہزار بسم اللہ کراں، ہزار بسم اللہ کراں، ہزار بسم اللہ کراں۔ صلوات دی تلاوت کریسو۔ دو قیدی اللہ دی عدالت اچ زنجیراں نال پیش ہوسن۔ رووݨ سارے تہاݙے وس اچ نہیں، مولا نیک حاجات تہاݙے منظور و مقبول فرماون، لیکن ہک ہائے ضرور کیتی کرو۔ دو قیدی اللہ دی عدالت اچ زنجیراں نال پیش ہوسن۔ مرداں وچوں امام موسیٰ کاظم، مستورات وچوں حسین دی 4 سالاں دی رلی ہوئی دھی۔ ہزار بسم اللہ کراں۔ میݙی توڑ تک نگاہ ہے، ہر بندہ ہائے پیا کریندا ہے، ہر بندہ ہائے پیا کریندا ہے۔ بسم اللہ کراں جی۔ سوال کرو میرے تے بھئی کڑیاں نال پیش کیوں ہوسن؟ کیا سجاد بھرا بھیݨ دے زیور لاہوݨ واسطے کوشش نہ کیتی؟ غسل ݙتے، میݙی اوقات نہیں جو میں پاک سئیں دا غسل پڑھاں۔ ایہو اشارہ ہے تہاݙے ماتم دا، جو سمجھ آ ڳئی تاں گھر تک ہائے کھڑے کریندے رہسن۔ بھئی جان جیڑھے ویلے اس طریقے نال امام سجاد علیہ السلام تے بھیݨ دا جنازہ ہتھاں تے آیا نا، سجاد ترے دفعہ کوشش کیتی ہے جو میں زخمی بھیݨ دے زیور لہاواں۔ جوں سجاد کوشش کرے ہا میݙی سیݨ دا میت ہل ونڄے ہا، ہولے ہولے آواز آوے ہا، کجھ نہ آکھ، میں بابے نوں ونڄ ݙسیساں۔ اوندے بعد میݙے چھڑاوݨ آلا وی کوئی نہ۔ ہزار بسم اللہ کراں بابا، ہزار بسم اللہ کراں۔ میݙی امید توں زیادہ رو ٻیٹھے وے۔ اللہ ڄاݨے چند بندے کیڑھے خیال ہی سݨدے ٻیٹھن۔ اڳلی ہستی امام موسیٰ کاظم علیہ السلام۔ زیور کیوں پائے رہے؟ لوہار آیا جو سہی، پیر محمد شاہ جی، لوہار آیا جو سہی، سئیں محمود لوہار دی منت آئی، جیڑھے ویلے کوئی غریب قیدی، جیڑھے ویلے وی کوئی ٹرسی نا، اوندے زیور میں مفت اچ لہیساں۔ عالم خواب اچ ایکوں حسین دی زخمی ماں دی زیارت تھئی ہے۔ زیارت تھئی ہے تے میݙی پاک سیݨ آکھیا، محمود، ایہو جملہ ہے تیݙے ماتم دا، تیݙی منت آئی بھئی غربا دے زیور میں مفت اچ لہیساں، جیندا جنازہ پل بغداد تے پیا ہے، ایندیاں 16 دھیاں ہن۔ میت تے رووݨ آلی کوئی نہیں۔ ایندے 19 پتر ہن، جنازہ مزدوراں چایا ہے، ایندے زیور لہا، تیری جنت دی میں بتول ضامن ہاں۔ ہزار بسم اللہ کراں بابا، ہک اشارہ پیا کرینداں، سخت تساں سݨدے کوئی نہ ہو، میں پڑھݨ دا عادی کوئی نہ۔ اس سئیں آری چائی ہے، امام موسیٰ کاظم علیہ السلام دے سڄے ہتھ دی، ہتھ نہ پیر محمد شاہ جی، ہتھ کڑی تے اس آری رکھی ہے، اتوں ہتھواڑی دی ٹھوکر جو ماری۔ جیڑھا بندہ آہدے میں شیعہ ہاں تے رووݨ نہیں آندا، ہݨ میݙو ݙیکھ، ہنج ڄاݨے تے حسین دی اماں ڄاݨے۔ اس ہتھ کڑی تے آری رکھی ہے، اتوں ہتھواڑی دی ٹھوکر جو ماری، زنجیر نہیں ترٹا، کوئی ہور نقصان تھیا ہے۔ ہتھواڑی زمین تے سٹ کے آہدے، ایکوں ایویں دفناؤ چا۔ ظالما، اتنے ظلم دی زہر ݙتی ہئی، ایندیاں ہݙیاں ترٹ ڳئی ہے۔ ہزار بسم اللہ کراں بابا۔ کئی حربے، آخری جملہ ختم پیا کرینداں، اس کمینے استعمال کیتن کئی حربے۔ اس جنگل اچوں، میݙو ݙیکھو ماتمیو، ہائے ہر کہیں دے وس اچ ہے۔ اس جنگل اچوں 18 شیر منگوائن، انہاں کوں ہفتہ بکھ ݙتس۔ اے کمینہ نوکر کوں آہدے، ونڄ رضا دے بابے کوں سݙ آ۔ نہ شیراں دا تھیسی تے امام اس دنیا توں چلے ویسن۔ سئیں رضا دا بابا شیراں دے درمیان آئے، اس کمینے پنجراں دے دروازے کھلوائن۔ 18 دے 18 شیر پیر محمد شاہ جی دوڑے تاں امام دو ہن، ایویں امام دے قریب آ کے 18 دے 18 کنڈ کیتی ہے۔ ہݨ میݙو ݙیکھو ماتمیو، امام دے ہتھ تاں ہن اس طریقے نال، تے اتنا رنے جو ݙاڑھی پس ڳئی ہے، تے رو رو کے کھڑے آہدن، او جنگل دے جانور، او شیر، تہانوں پتہ نہیں میں ہر جنس دا امام ہاں، میݙو کنڈ کر کے کیوں کھڑ ڳئے وے؟ سئیں جیڑھا وݙا تے سردار شیر ہے، انہاں زمین تے ٹکر مار کے آہدے، اساں بھلدے ہیں یا سڄے ہتھ اچ رومال سیدہ دا ہے؟ رومال لکا سکدے ودے ہیں۔ ہزار بسم اللہ کراں سئیں، سارے دے سارے شیر امام دے قریب آئن، امام ہک ہک نوں پیار کیتا ہے۔ سئیں جیڑھا سب توں چھوٹا شیر ہئی نا، خدا گواہ ہے، اس نال کوئی امام ایہو جئی ڳالھ کیتی ہے، اے شیر زمین تے ٹکر مریندے، بے ہوش تھی ویندے، وت اٹھیندے، وت ٹکر مریندے، بے ہوش تھی ویندے۔ ایندے کول ٻئے شیر پچھدن، رضا دے بابے کیڑھی ڳالھ کیتی ہے؟ اے شیر ڈھا مار کے رنے تے ݙیکھ کے آہدے، رضا دے بابے میکوں آکھے، تیݙی بڑی مہربانی ہوسی، اڄ توں بعد بغداد چھوڑ لڳا ونڄ قم دیاں پہاڑیاں اچ، ہک رت آسی آ، میݙی رلی ہوئی دھی آسی آ، اوکوں آکھیں مٹھی ٹر، بھرا مارا ڳیا ای۔ ہزار بسم اللہ کراں۔ آ ڳیا 23 رجب دا ݙینہہ، سلاخاں نپ کے رضا دا بابا روندا کھڑے جو اچانک ہک بندے دی میݙے امام ٹور سنڄاݨی ہے۔ تہاکوں سمجھ نہیں آئی، تساں ہائے نہیں کیتی۔ امام ٹور سنڄاݨی ہے۔ امام ہکل ماری، ایوب! ایوب دا دل کمبئے۔ آہدے اصرار ہے، ناں کہیں میݙا چائے تے بغداد اچ میں کوئی ڄاݨدا وی نہیں۔ اے بندہ اس مزید دو تین اور قدم چائن جو وت ہکل آئی، ایوب، شریف اڄڑ ویندن، میݙو آ، بغداد دا قیدی سݙیندئی۔ اے بندہ امام موسیٰ کاظم علیہ السلام دے قریب آئے۔ امام آکھے، کیکوں ودا کلیندیں؟ آہدے، قیدی ستواں امام ہے، ناں موسیٰ کاظم ہے۔ قیدی، کوئی حکم؟ امام دی آواز نہیں، حکم ہوندن بادشاہواں دے۔ آہدے قیدی اجازت؟ امام دی آواز، اجازت۔ ایوب سئیں میݙے ݙیکھو، ایہو جملہ ہے تہاݙے ماتم دا، جو رووݨ نوی آندا تاں ہائے اتنی اچی کریں جیڑھی پردے اچ آئی ٻیٹھی ہے، گواہ بݨ کے اٹھیوے۔ ایوب سئیں ترے چار قدم چائن، ایویں واپس آئے جیویں جھک دو پاݨی آندے۔ اس طریقے نال سڄا ہتھ رکھا سلاخ تے۔ ہݨ پیر محبت شاہ جی، جیڑھا شیعہ ہے تے جیں ہائے نہ کیتی، خدا گواہ ہے ݙکھ لڳسی۔ سلاخ نپ کے پیا آہدے، قیدی جے سچ پچھیں تے نا، تیݙی غربت میکوں کھا ڳئی ہے۔ قیدی میکوں اپݨا ناں لکھ ݙے، میں اپݨے امام کوں آکھساں، اگر انہاں تیݙے حق اچ دعا چا کیتی، انہاں دے ہتھ آلے دعا دے تلے نہ آسن، تیݙے زیور لہہ ویسن۔ اے سئیں اس طریقے نال اس کاغذ ݙتا، اس قلم ݙتی۔ امام کھٻے ہتھ اچ کاغذ نپا، لکھا بسم اللہ الرحمن الرحیم، موسیٰ کاظم۔ کاغذ ٻاہر آئے، ایوب آہدے اللہ امان تیݙا او ناں ہے جیڑھا میݙے ستویں امام دا ناں ہے۔ ایوب دی آواز پئی آندی ہے، قیدی میکوں بابے دا ناں لکھ ݙے۔ امام ٻدھے ہتھاں نال لکھا جعفر صادق۔ ایوب دی آواز پئی آندی ہے، قیدی تیݙے پیو دا وی او ناں ہے جیڑھا میݙے ستویں امام دے بابے دا ناں ہے۔ قیدی میݙا ہاں لہندا ویندے، میکوں سیداں دی وݙی نشانی یاد ہے۔ جے ناراض نہ تھیویں جلدی کر، میکوں ݙاݙی دے ݙاݙے دا ناں لکھ ݙے۔ امام ݙاݙی دا ناں سیداں لکھا، ݙاݙے دا ناں علی لکھا۔ کاغذ ٻاہر آئے، ایوب دا متھا سلاخاں تے ونڄ لڳے۔ رو رو کے کھڑا آہدے کتواں سال ایں؟ سید آہدے 14 سال مک ڳئے۔ ہزار بسم اللہ کراں، میݙی امید توں زیادہ رو ٻیٹھے۔ اللہ ڄاݨے چند بندے کیڑھے خیال اچ سݨدے ٻیٹھے ہن۔ ایوب دی آواز آندی ہے، مولا تہاݙی ذات دا صدقہ، میں غریب تاں نہ، زمانہ میݙا مقروض ہے، جتنے پیسے خرچ ہوندن میں کرینداں، تیݙی ضمانت کروینداں، وطن دے ول ونڄ، دھیاں تھک پئیاں ہوسنیاں۔ امام دی آواز آندی ہے، زخم نہ ݙکھا، اڄ رجب دی کیا ہے؟ زخم نہ ݙکھا، اڄ رجب دی کیا ہے؟ ایوب دی آواز آندی ہے 23، امام دی آواز آندی ہے 23، 24 تے 25، 25 دی دیگر کوں میں اللہ راہسی دی قید چھٹ ویسی۔ ایوب دی آواز آندی ہے، کپڑے لے آواں، عبا لے آواں، عمامے لے آواں۔ امام دی آواز آندی ہے، کپڑے نہیں، پلِ بغداد تے کفن گھدی آوے۔ اللہ ڄاݨے میݙا جنازہ کیڑھے حال۔ الا لعنۃ اللہ علی الظالمین۔